پاڪستان ايران پاران خطي ۾ دهشتگردي جي خاتمي لاء گڏيل ڪارروائين جي ضرورت تي اتفاق. نگران پرڏيهي وزير جليل عباس جيلاني جو چوڻ آهي ته دهشتگردي خلاف گڏيل ڪارروائين جي ضرورت آهي، دهشتگردي ٻنهي ملڪن جو گڏيل چئلينج آهي. ايران سان پراڻا ثقافتي، مذهبي ۽ ڀائيچاري وارا لاڳاپا آهن. ايران جي پرڏيهي وزير حسين امير عبداللهيان جو چوڻ آهي ته پاڪستان جي سلامتي اسان لاء مقدم آهي، دهشتگردن ٻنهي ملڪن کي گهڻو نقصان پهچايو آهي، پاڪستان سان اهم ڀائيچاري وارا سٺا لاڳاپا آهن. P T I activist Sanam Javed جي نون ليگ آفيس کي باهه ڏيڻ واري ڪيس ۾ ضمانت منظور، پوليس کيس هڪ ٻئي ڪيس ۾ گرفتار ڪري ورتو. لاهور جي دهشتگردي ٽوڙ عدالت ماڊل ٿاڻي تي داخل ڪيس ۾ صنم جاويد ۽ محمد تنوير جي ضمانت واري درخواست منظور ڪئي. پوليس صنم جاويد کي شادمان ٿاڻي تي داخل ڪيس ۾ گرفتار ڪري ورتو. فوجي عدالتن ۾ سويلين جو ٽرائل روڪڻ واري فيصلي خلاف انٽرا ڪورٽ اپيلن تي جوڙيل سپريم ڪورٽ جي بينچ ٽٽي وئي. جواد ايس خواجه جي وڪيل پاران اعتراض ڪرڻ تي ڇهه رڪني بينچ جي سربراهي ڪندڙ جسٽس سردار طارق مسعود عليحدگي اختيار ڪري ڇڏي. سپريم ڪورٽ جو چوڻ آهي ته فوجي عدالتن ۾ سولين جو ٽرائل ڪالعدم قرار ڏيڻ جو فيصلو رهندو، ٽي رڪني ججز ڪميٽي انٽرا ڪورٽ اپيلن تي ٻڌڻي لاء نئين جوڙيندي. Lahore high court election act جي سيڪشن 215 خلاف درخواست تي فيصلو محفوظ ڪري ڇڏيو. درخواستگذار ڄاڻي پاڻي چونڊن ۾ دير ڪرائڻ چاهي ٿو. ان معاملي تي سپريم ڪورٽ اڳ ئي فيصلو ڏئي چڪي آهي. ايڊيشنل اٽارني جنرل ڪا سياسي جماعت انٽرا پارٽي چونڊون ڪرائڻ بنا چونڊ وڙهڻ جي اهل ناهي. ان نقطي تي سپريم ڪورٽ جو فيصلو اچي چڪو آهي. وفاقي وڪيل جو موقف، اليڪشن ڪميشن جي وڪيل به وفاقي وڪيل جي دليلن سان اتفاق ڪيو. Supreme court F I اي کي ججز تي تنقيد ڪرڻ تي صحافين کي اماڻيل نوٽيس واپس وٺڻ جو حڪم ڏئي ڇڏيو. سپريم ڪورٽ ۾ صحافين کي هراسان ڪرڻ بابت پاڻمرادو نوٽيس جي ٻڌڻي، ڪنهن به صحافي يا عام ماڻهو کي تنقيد ڪرڻ کان نٿا روڪي سگهون، سپريم ڪورٽ تي تنقيد ڪندڙن تي ڪيس داخل نه ڪيو ويندو، چيف جسٽس قاضي فائز عيسيٰ جا ريمارڪس. سوشل ميڊيا تي مهم هلائيندڙ ادارن کي تمام گهڻو نقصان پهچايو آهي، جسٽس مسرت هلالي جا ريمارڪس. Sindh high court Haleem Adil Sheikh کي وڌيڪ ڪيسن ۾ گرفتار ڪرڻ کان پوليس کي روڪي ڇڏيو. پي ٽي آء پاڻ حليم عادل شيخ جي ڪيترن ئي ڪيسن ۾ گرفتارين خلاف درخواست تي ٻڌڻي. حليم عادل شيخ کي ڪنهن به نئين ڪيس يا چالان ۾ نامزد نه ڪيو وڃي. عدالت حڪمنامي جي ڪاپي I جي سنڌ ۽ جيل سپرنٽينڊنٽ کي اماڻڻ جي هدايت ڪري ڇڏي. سنڌ هاء ڪورٽ لاڙڪاڻي ۾ ڪاري الزام هيٺ قتل ٿيل نوجوان جو لاش هٿ ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. ايس ايس پي لاڙڪاڻو ايندڙ ٻڌڻي تي طلب، پوليس ڪيس ۾ گهربل ٻن جوابدارن عبدالعزيز ۽ خان محمد کي گرفتار ڪري اغوائن ۾ استعمال ٿيل گاڏي هٿ ڪري ورتي آهي، پوليس رپورٽ، پوليس جوابدارن کي گرفتار ناهي ڪيو، جوابدار پاڻ پوليس وٽ پيش ٿيا، درخواست گذار جو وڪيل عدالت مقتول جو لاش هٿ ڪري مهيني اندر رپورٽ پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. ۽ چنهار سومرو ڀرسان سڱاوتي تڪرار تان گهر تي هٿياربندن جو حملو، فائرنگ ۾ ڀاء ۽ ڀيڻ قتل، ماء ۽ ڌيء سميت ٽي ڄڻا زخمي، ڳوٺ ميران محمد شاهه ۾ هٿياربندن گهر ۾ گهڙي هٿيارن جا منهن کولي ڇڏيا. گوليون لڳڻ سبب نياز شاهه ۽ سندس ڀيڻ بچل بي بي ٿڏي تي قتل ٿي پيا. مقتول نياز شاهه جي گهرواري هڪ ورهين جي نياڻي علينا ۽ نوجوان ڪمال شاهه زخمي. واقعي بعد پوليس پهچي مڙهه اسپتال منتقل ڪيا. مقتولن جي وارثن موجب برادري جي ماڻهن سان ثقافتي تڪرار هلندڙ هو.